الله يا جماعة پہلے پہ چھوڑے کر کے تباہ پہلے پہ چھوڑے بسم اللہ خان سے بسم اللہ جیو میری اکھی بسم اللہ اللہ واسطے واپس آوائیں تیری سکھ فر فر وحدیاں ہیں اکھیاں نو لالچ لا ابھر کے لا دے کر رب تے سجن وساوائی کلی جھاٹا موت مرے دیے ایک بار تشکل دکھا کالے کا مہیا اے سجن مرے دے ہن ہوں دے موت دا نام آیا بسم اللہ خان سے بسم اللہ جیو اللہ ہے گواہ پہلے تے چھوڑے کر کے سبا پہلے تے چھوڑے بہانا ملا دعا پہلے تے
नसीब।